السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل جھوک پتافی تے میں تہاݙا بھرا جاوید اقبال۔ ݙیکھو یار، اڄ ہک گریجویٹ بندہ، بی اے پاس مزدور، جیکوں ݙیکھ کے بڑا ترس آندے۔ روزی بڑی اوکھی ہے، ملکی حالات وی تہاݙے سامݨے ہن۔ اے تساں ݙیہدے پئے وے، بیچارہ ٻالیں دی روزی دی خاطر کتنا مشکل، کتنا ہارڈ کم دے اتے لڳا پئے۔ انہیں لوکیں کوں ݙیکھ کے بڑا ترس آندے۔ تاں والدین نے انہیں کوں پڑھایا ہے، اے خود تعلیم حاصل کیتی ہانے، محنت کیتی ہانے۔ ایں ݙینہہ دی خاطر کائنا نے کیتا کہ ہتھ دے وچ کہیاں گھن کے، کہیاں پکڑ کے اساں ٻالیں دی روزی مزدوری کریسوں۔ اے ہݨ مزدوری کریندے کھڑن۔ میں انہیں کولوں پچھے، سامݨے جیڑھے تہاکوں دوست نظر آندے پئن، تاں انہیں دے اکھیں چوں ہنجوں آ ڳئن۔ تے آہدن کہ میݙی خواہش ہے میں آرمی اچ ویساں یا کوئی سرکاری ملازمت ملسی، لیکن نصیب نے انہیں دے ہتھ دے وچ کہی پکڑوا ݙتی ہے۔ ول وی او آہدے کہ میں شکر ادا کرینا کہ حلال دی روزی ہے، ٻالیں دی خاطر حلال روزی میں کریندا پیاں۔ شاید انہیں کوں 500، 600، 700 ݙینہوار دا ملسی، جیندے وچ تہاݙے سامݨے حالات ہن، مہنگائی، اٹا، گھیو، کچن وغیرہ، بڑا مشکل نال گزارا تھیندے۔ ول وی اے اپݨا صبر شکر نال لڳے پئن۔ اللہ تعالیٰ انہاں دے صبر اچ اتنی برکت پیندے کہ ایں مزدوری چوں وی انہاں دا بڑا کجھ تھی ویندے۔ ول وی یار، حیرانگی دی ڳالھ ہے کہ مزدور ہمیشہ ݙٹھے سے، مزدور دے وچ صبر شکر ہوندے۔ کݙاہیں وی کہیں افسر کوں یا کݙاہیں کہیں سرکاری ملازم کوں صبر شکر اچ کائنا ݙیکھسوں کہ او پوری زندگی آکھسی، ہائے یار تھوڑی ہے، ہائے یار تھوڑی ہے۔ ول وی اے مزدور، چھوٹے طبقے دے لوگ بڑا شکر ادا کریندن اللہ دا۔ انہیں دے وچ ٻہوں ہی صبر شکر ہوندے اور اپݨی ہر ڳالھ کوں پچھ تے سٹ کے اے ٻالیں دی مزدوری کرن۔